تو آکو گود آلے جھولی آلے پیارے حسین کو کوئی نہ امام حسین فرمائیں دن مر ونیا ہا میدان کربلا اصغر واسطے پانی نہ منگا میں پتر واسطے پانی منگدا می بغیرت ہستے واہ روحانیت رٹھی وے اور تم مرد رومن لگ گیا یہ خلوص کی گل ہے پتہ نہیں کہندے پاسے نال سجاد حیاتی ہوئی خون بیٹھ رہا جیڑی شام چوائی ہو دعا کر کے بس تو ذہن نہ پھیرا اتھا ہی ایک گل تے دو وین ختم یہ ان چھ ماہ دا بچڑا چائی کھڑے جائے ماتمی ہے نہ کہتی امام حسین گوائے ہاں ڈکسی ان ہاں نہ لگ سیدادہ تے نو لکھ کو کھڑا دے اتنا دے جو یہ بچ کو تو ہے نہیں کی تیتوارے نال ہائے تا کر چھوڑو کیڑا بندہ ہائے نہیں کر سکتا جان عمل باوے سر جکا کر باوے روحانی باو فرمائندہ نے اتنا پانی دے ہو جو اے پراسا شاہ جی اے بچ کو اس واسطے دے ہو چاہ جو میرا صغیر بچ کو دردہ کھڑو سولہ ستارہ سال تو ایک نوکری دے رہے ہیں ڈیرہ غازی خان تو ارے مزاجی میں نوت کی ہو جان دے ہو سک دے کوئی نذاکر نہ جان دو جس ذاکری دے تسی قائل ہو جس ادب دے تسی عاشق ہو تو ارے مزاج تو میں اچھی طرح واقف ہاں ایو اشارہ ہے گدا جس ذاکری دے اے مجمع خیلے جڑے تیسری دفعہ حسین آکھنا جو اس دا پانی لو جو اے بچ کو ہوئے ایک بغیرت آدھے پیندہ تو خود دیں نام پتر دا کر دیں موں تے ماتم کر کے برمین دیں اکبر تو بعد میں پی کے کہ کر دیں پھر رل کے رو نا اگلے پچھلے رل کے رو کسی بھی رل کے رو وکرے نہ رو رل کے اگلے پچھلے اکبر تو بعد میں پی کے کہ کر میں کتے اس بچے وستے چاہے کشی بندہ پڑے ستین کی چھوڑے ڈر لگ اے اللہ میں پت بندے بہر نکل کے آدھن سخت پڑے کشے بندہ لکاوے کشے نہ پڑے شاہ جی دل ہونے نا شیشے دے بندے برداشت نہیں کرے کوئی بھئی جا ہوں دی تا پتہ نہیں نوت کی کیمیں روایت پڑے تو آدھے مزاج دے مطابق اتنا اشارہ ڈیرے واسطے کافی ہے اصغر واحد شہید کربلا دا جو منہ کھلیں دا تا بدمست جو موم بند کریں دا تا کھل دا نا تر تر پیو دے موم دے حسین فرمین یعنی مانگ پانی امید اللہ زیدہ مہمان بچ وین کر کے رہو وین بسم اللہ بہت بہو جی میں آواز تھوڑا اچھا رکھو جی مانگ پانی بابا تھوڑی طرح میں کو اچھا چاہو میرے دے دامی حسین انچ بابا تھوڑی طرح ہور چاہو شبیر ہور چاہو ہوٹ نالو ہوٹ صغیر جدا پس سے لب حل انا اتشان ایت بالما بابا سچے ہپ گھٹ پانی در دیو تیری جوانی دی قسمیں کوئی دے دردلے لہجے نال رباب دے پتر پانی منگے حیوانہ دیاں بوڑیاں زمین سیدادہ تیر آلے کل تیر رٹھے بھائی جان نیزے آلے کل نیزہ رٹھے اللہ جانے چاند جوان فقط چاند کس خیالی سن رہے ہیں اس ویلے ابن سعد آدھے حرملا اے بچہ دو جی دفع پانی نہ منگے جر وین کر کے کیوں نہیں ویران دے پابندی ہے تو آدھے تھے پابندی ہے یہ نہیں رون دے بیٹھے جوان رونا کو دیکھ کے رونے کو ابن سعد آدھے حرملا بچہ دو جی دفع پانی نہ منگے اس تیر چھے تیر نو کمانی پاتس کمان دے دوئے سرے ملیس اون آنکھ جانے تے اصغر دی پاک اممہ جانے جڑے سرے ملن ارادہ کی تے تیر چلا مہت کم بچڑے جیمنی تیر زمین تے رٹ دو جا تیر دیرے آلے ہو جڑے تیسرا تیر زمین تے رٹ نہیں میں سادہ دے حیار نہیں بھی آن دا کچھ شرم کر 3000 تیر انداز دا استاد نے
صغیر کو تیر نہیں مار سکتا این تیر کمان این دے پیرنج بخا کے آتا ہے بالا نال جو لڑائی ظالم آج اتا میں بیٹھا کھڑو اکنات علی بھاری جا رٹی ہے یم آئی یم ہیڑ میں ارادہ کرے نہ تیر چلا مرحبا واہ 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 روحانیت رٹی ہوئے یہ روحانیت نے سین دیئے کسے معصوم دی آمد دے پتہ نہیں کہیں دے پاس ہے نال آیا بیٹھ آئے بیٹھے نا جدہ ایو جیا محول بڑھ بنجے نا پت کسے معصوم دی آمد یادے ہن تیر چلا بول کے جواب دیوے در خیمہ تے پردہ ہٹا کے کون کھڑی دے دیئے شاباس ماں ہاں ڈکسی جائیں شیعہ ہے نکی ماں تیر ڈٹھے میرے سونا بس صغیر ڈٹھس بس سیدہ دا شبیر ڈٹھس میں تا ادب نالی میں پڑھ دا رہا بس تیر کمانی چو نکلیں امراؤل کیس دی دی دوئیں حسر بی بی حکل ماری اصغار میں پہلی ماہا جیندے داج چپیو تیر کمان رکھو میرا سونا بچڑا جڑے انداز نال تیر پہ آن دے تے کنہ لگ سی میرے سردار ہو خین پلک بی بی دی آواز پہ آن دیے جے تے دا تیر حسین کو لگا میں مانا بڑھ سا میرا سونا بچڑا گل اچھا رکھے آن ہر بندہ نہیں روندہ نصیب آلی آخروں نہیں پوری مجلسی سیدہ دا چند جوان رب جانے کس خیالی سن رہے جگہ نہ ملبو ہے کر جھوڑو اور تیری جوانی دی قسمیں ماں دی آنکھی من کے رباب دے پتر گل اچھا کی دو اللہ گواہ سیدہ دا ایڈا وزنی تے تکھا تیر اصغر دے گلے چلگو آج بھی ڈیرے آلے او امام زمانہ رات رو کے پہ فرمے دن سلام ہوئے میں باروے دو کربلا لے اس مقتول تے زبہا منال اوزنے لالا جیڑا ہی کان تو دوسرے کان تک زباؤ گیا آئے کان چھوڑنا اصغر دا گلا زباؤ سیدہ دا رباب خیمے دوڑی ہے اور ڈیرے آلے او پیکا صندوق کھولے وچو تیر کمان چاہے رباب دی آواز پیان دی اصغر ماں آن دی بھئیے راوی جناب فضا بھائی جان ہائے کر چھڑے فضا دیے پہلی کنات دے اندروں سکینہ دماغو نیلائیے تیر نو کمان جن پاتا ارادہ کی تے تیر چلا ماں چوبا حلیین کناتا حلیین فضا دیے جڑے زمین کو زلزلہ آئے تے میں پچھا جو ڈٹھائے و بھج دیا دیا ہی جنو ٹران دا دانا یا رو رو کے ودی آدھے میں زینب بسم اللہ یار وین کر کے کیوں نہیں پیرا ہوں کوئی پابندی تھا نہیں سید جو توڑا حق بنتے میں ڈردہ کھڑو تا محول یو جیا بن گئے کوئی جوان مر نہ جائے اے جملہ تو سا ماتمیاں تے جوانا واسطے جڑے ماتم بیٹھے کریں دے جناب زینب آلیاں بھر جائی دے مونڈے تے ہاتھ رکھے بی بی دی آواز پیان دیے تیر بے شک چلا پہلے اے رسا تیرے پیو دا نام کیا ہے
فرمایو میرا اللہ رباب دی آواز پیان دی امراؤل قیس زینب دی آواز پیان دی تے میرے پیو دا نا حیدر قرار سیدہ دا ترے دفعہ تیری ڈاڈی بیٹھی تے اٹھیے بی بی دی آواز پیان دی تو امراؤل قیس دی دھی میں حیدر قرار دی دھی عورتاں تے جنگ واجب ہویا میں غازی میں لاویا وہ میں دے دی روا وہ میں دے رال کرو رال کرو وہ اگلے پچھلے بسم اللہ بسم اللہ زندگی ہے آبا بسم اللہ حقیر مرد سین دن اصغر دا واسطے ہاتھ نہ جوڑ دیکھو جوانا نو ماتم کریں دا اس تو وڈے مسائب تکو نہیں ہوں دے میں اشارہ کرے سا بھائی جان نیتا اے بچے ماروے سرین دے مو سرخ ہو گئے اشارہ کرے سا واسطہ وے زہرا دا نراض نتی وے فقط بھائی جان میں اشارہ کرے سا حوصلے نال سنے این کٹھو یا پتر چائی گھڑ وات دیکھو اے اصغر دی گردن لٹکی ہوئی کہے ویلے بھائی جان مٹھی کھلیں دے تے کہے ویلے بند کریں دے تائی تمہیں پیادا ہون دی آوکھی مات نادانا دی جڑے بول نہ جا ماتم کرو بولی او تور تور دہ دینا بسم اللہ حوصلے بسم اللہ بسم اللہ بسم اللہ میرے سونا ہون دی اوکھی ماں تنا دانا دی جڑ بول نہ جا نین بولی او تر تر دہ دینا ہائے کر چھوڑ بابا تیرے نالا بطرے تیرے پاس نہ رات بیٹھنا پرانا جی اب بند یاد آگی فراست مو گھٹ پڑے میں 28 سال اچھے بند مو گھٹ پڑے تاں پیا پڑنا جب محول آج کربلا آلہ بن گئے جیڑے چٹیاں ڈاڑیاں لے بیٹھے تو آجی نظر کرنا چاہنا بسم اللہ دا ثواب ہوئے پیر امیر حسین شاہ بہلالینو سلطان ذاکرن اے انہ دا بند حمید پتر مسلم دا دے میں دے دا کھڑا می اینجل آش بچڑے دی چائی کھڑا کہویلے اکبر دو دے دے غازی دو دے دے بند ہے تے وقت اٹھین دے آئے تکار چھوڑ آدھے میں قدمہ تے ہاتھ راکے آکے دی اُبھرائے تے لاشا چامل گئے اینج اٹھ دا تے باندھا میں تے کو نہیں ڈٹھا کیوں رونا ہے رو رو کے پیپر میں نر زخم نہ دکھا لگ وکری گئی ہے ہائے وہ مال میں دیکھوں کھڑا باخت اپنا عزمائے نہ پائے گھل دین جھولے ہون ماتم کر بسم اللہ وین کر کے وین کر کے تو آنے تا حق بن دے ماتم کر کے میرے بچے تو آنے تا حق کے ماتم کر کے رو پانچ منٹ دے بعد آخری جملہ ہون جھولی پھیلا بھو اصغر دا واسطہ وے جھولی پھیلا بھو جے عقیدے آلے ہو تا زہرہ دا واسطہ وے کاشے منگو اس ویلے رات دے خالی نہ اٹھی میں جائے اکبر دی جوانی دا واسطہ وے مکروزیں مریضیں بے اولادیں باب الحوائج دی شہادت سبتین میں رو رکھائے وین کر کے رونے کرو کے بتائیں دا بڑا بھیرات وادے پاسے نال رات بیٹھا رون دو پانچ منٹ دے بعد پیو دے ہتھان تے پوتر مر گئی حسین دی آواز پیان دیا میں دے اللہ میں غریب وہ میں دے اللہ میں دے بچڑا مر گیا بسم اللہ بسم اللہ بابا روحانیت دیکھو بسم اللہ میرا سن ہاتھ نہ اللہ دے نہ آتے ہاتھ نہ بدے کرو تارا بڑا مقام جماعت ملو تلوار نال قبر بنائیس امامہ لہائیس دو حصے کیتے اصغر دا چولا لہائیس اشارے دی قدر کرے
امامے دا کفر بیٹھا رہے یار سخت نہ سن دے وقت اشارے نہ سمجھے رو رو کے بیٹھے آ دن پانی ہویا غسل بھی دے ہوا دادی کو شکایت نہ کریں قبر سمایا سی واسطے زہرا دا جو شیئے تو ان سینہ پیارا نہ کرائے جے زبان ہی وے تا بول کے جواب دے ہن کیڑا کم رہ گئی ہے اصغر دا واسطہ وے بولو میرے نال بولو کیڑا کم رہ گئی ہے پانی پلاؤ چھا اس بچے جوان کو پانی پلاؤ چھا اصغر دی شہادت چلو اے جوان بے ہوش ہو گئی ہے پانی پی لیندے تا پائیں میں تاؤں دا مزہ پیا پڑدا جے پانی منگے ظالم تیر مار جے دی ماں دی آئی منگا تا پانی آیا ہاں سائیں چلو جوان ہے بیوش ہو گیا انہوں پانی پلائیں دیتا پین انہوں بولو میرے نال تو سا بولو جوانو شاہ جی بولو میرے نال واسطہ وے زہرہ دا بولو انہوں کیڑا کم رہ گئی ہے شاباس بھائی آدھن ریت پامنی ہے پامنہ لکون پیو کس تے پامنی ہے بھائی جان پتر تے لیا قرآن میرے سر تیرا کہنے سران دو آن دے وات پوامی جیدہ سابے راز ہے نبدے بھرا پہلے پیر کجن وزانوہ تیرے دباتی سوا سینے تیرے دباتی سرج کا کر جان عمل میں او تیری جوانی دی قسمیں جیڑے چیرہ بچ گئی ہے اللہ گواہ سیدہ دا گرم ریدہ بک بھریندہ ہے چیرے آلے پاسے نیندین ہاتھ کب دن ہٹا گھلدین رو رو کے پیا دن میرے اللہ میں غریبا چیرہ نرہ میں ریت گرہ میں جیدہ سابرہ حسین ارادہ کیتا ہے بھائی جان ریت پاوا ہے کر چھڑا ہے جو بازو دے ہوتے ہاتھ ہے ہولے ہولے آباد پیان دیا ہٹا میں دفنے دیا سیدہ دے کونو میں زہرہ وہ میں مدینہ چھوڑا یا وہ دادیا نو پوترے پیارے ہوئے بس آخری جملہ آئی تھا ہی ممبر چھوڑیں دا پیاں میں دردہ کھڑوتا 28 سال آج اے روایت فراست میں 2 دفعہ پڑھئے واتک میں نو سیدہ کہا جی صاحب نہ پڑھا کر جو جوان برداشت نہیں کریں دے آج مردن جوان تا مر جاویں آج نوت کی پڑھ دے حمید آدھے جڑے پتر کو دفنا کے پچھا ہٹے غور نال ڈٹے کھبے بازو کو گھٹیں دا وات حسین چمدہ حمید آدھے میں نالا کھڑا میں آکے اکبر چاہیا ہی مانڈھانی بھی گھٹا غازی کو چاہیا ہی بوسانی بھی نتا اتنی تکلیم بھی جو بازو کو چمدے پر میں نے حمید میں نے زخم نہ دکھا اتا میں نے بچڑے اصغر دا خونے تو میں کو اصغر دی ماں میں تانا برداشت نہیں کر رہی نا تو چہرے دیکھو نا بات پڑھا بولو میرے نال پڑھ چھوڑا لایا قرآن میرے سر تیرا اصغر دن آئیون سینہ پیارا نہ کرائے پیو دفنایا و ستاری ہے انہوں دیگر لے حسین سیدہ دا شہید ہوئے اور تیری جوانی دی قسم 71 سار نیزے تے بلند ہوئے ابن سعدہ دے نہ سار 72 ہونا چاہی دے ایک حرامیہ دے حسین قبر بھی آبنے دا ابن سعدہ دے 100 ہونے زیالے مگو انہوں آنکھو زمین چنے زی مارن جتا بھی لاش برامد کرو
واپس برآمد کرو ایک حرامی نیزہ مارا ہے نیزہ کلہ نہیں آیا نیزے دی چونجتے اصغر دی لاش ابن سعد دلاش برامدو یہ ہائے کر چھوڑو ابن سعد زلفا چاہت بات شمیر نواد خنجر دے مادے دی پیئی گرد جدا کی تیے سار نیزے تے چڑھے رباب زینب دو دوڑیے رو رو کے پیا دیے پیا فجر دا